اپڊيٽ ڪنداسين اهم خبر آهي army chief general Syed Asim Munir جي صدارت هيٺ ڪور ڪمانڊر ڪانفرنس. فورم پاران خطي جي موجوده صورتحال جو جائزو ورتو ويو، I S P R جو چوڻ آهي ته فورم پاران پاڪ ڀارت ڇڪتاڻ ۽ علاقائي سلامتي تي پڻ ويچاريو ويو. اپڊيٽ ڪنداسين فورم پاران ملڪي خودمختياري ۽ علائقائي سالميت کي برقرار رکڻ جي عزم جو ورجاء، آرمي چيف طرفان سمورن محاذن تي چوڪس رهڻ ۽ فعال تيارين جي اهميت تي زور ڏنو، پاڪستان جي هٿياربند فوج ملڪي دفاع لاء پنهنجي عوام سان گڏ بيٺل آهي، آرمي چيف جو اهڙو چوڻ آهي. جنگ مڙهڻ جي ڪنهن به ڪوشش کي يقيني ۽ فيصلائتو جواب ڏنو ويندو، فورم پاران والاريل ڪشمير ۾ ڀارتي ظلم جي سخت ڳڻتي جو اظهار ڪيو ويو، پهلگام واقعي بعد ڀارتي فوج ايل او سي جي معصوم شهرين کي نشانو بڻائي رهي آهي. خبر اوهان سان شيئر ڪنداسين، army chief general Syed Asim Munir جي صدارت هيٺ ڪور ڪمانڊر ڪانفرنس فورم پاران خطي جي موجوده صورتحال جو جائزو ورتو ويو. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين، پاڪ فوج جي سربراهه جنرل سيد عاصم منير جي صدارت هيٺ ڪور ڪمانڊر ڪانفرنس ٿي آهي، فورم پاڪ ڀارت ڇڪتاڻ علائقائي سلامتي تي ويچاريو آهي، I S P R جو چوڻ آهي ته ملڪي خودمختياري ۽ علائقائي سالميت کي برقرار رکڻ جي عزم جو ورجاء ڪيو ويو.